السلام عليكم ورحمه الله تعالى وبركاته متتبعي قناه التعليم الابتدائي الرائد، كيف نتوما؟ كنتمنى ان شاء الله تكونوا كلكم بخير وعلى خير. اذا يوم جديد ودرس جديد، ناخذ mes apprentissages en français page 22. اذا بالنسبه للمستوى الثالث ابتدائي ناخذ صفحه رقم 22. بالنسبه للتلاميذ اللي عندكم نفس المقرر تقدروا تاخذوا معايا نفس المقرر، اللي ما عندكمش نفس المقرر تقدروا تتبعوا معايا في بالكلمات، لان اكيد انكم غادي تستافدوا. تفهمنا؟ اذا جيد جدا. شوفوا اول تمرين عندنا اون كادغ لي مو او تو فوا لا ليتر دي. لاحظوا معايا، شوفوا معايا الصوره، اون كادغ لي مو او تو فوا لا ليتر دي. ان كروكوديل، le judo, un repas, le dos, une balade, une banane. Donc, ashno ntlob menna f ttmrin hada khasna ndiru wahed le cadre ala ay kalima shfna fiha la lettre d. Tfahmna? Ida lahdou maya hnaya un crocodile, un crocodile. Ida ndi hnaya d, lahdou ها هي. دونك غادي نحاول ندير واحد لو كادغ، لو جودو، لو جودو. دونك هنا عندي اوسي لا ليتر دي. ان روبا، انا ما عنديش لا ليتر دي. لو دو، عندنا لا ليتر دي. اون بالاد، عندي لا ليتر دي. اون بانان، ما عنديش لا ليتر دي. بيان، شوفوا معايا بي. Souligne la lettre D chaque fois que tu la vois. Donc, je vais vous demander de mettre un satr. Regardez moi, midi, regardez moi. J'ai la lettre D. Donc, je vais vous mettre un satr sous elle. Une dame, regardez moi. Le dos, un radis, une radio, une malade. Pardon, une salade. Une salade. Je répète, midi, une dame, le dos, un radis, une radio, une salade. Donc, regardez معايا ان الكلمات كلهم او لي مو كاملين فيهم لا لتر دي. Bien. نشوفو سي. Donc entoure la syllabe où tu vois D. Là, on peut venir à la ligne où d'air d'air. Radis. Radis. Salade. Radio. Radio. Bien. Chauffe au maillot. Eden. Frappe les syllabes puis repère le son qui se répète. نحاولوا نشوفوا اشنا هو لا لتر اللي كيتعاود شاك فوا. Encadre les mots où tu vois U. Un mur, des chaussures, la lune, une tortue, une radio. لاحظوا معايا فين كنشوفوا لا لتر U. Donc هنا un mur. عندنا الولاية والثانية هنايا ان مور، دي شوسور، لا لون، اون تورتو، ان راديو. دونك لا لو مون الوحيد اللي ما فيهش لا لتر او هو هذا اون راديو. بيان. بي سولين لا لتر او شاك فوا كو تو لا فوا. اون مول، une dune, un mur, une laitue, une rue. Donc les mots coulent fihom la lettre U. C'est entoure la syllabe où tu vois U. Donc là غادي نحاول ندير واحد الدائره فين ما شفت la lettre U. Donc عندي هنا dune, tortue, judo. Dune, tortue, judo. Bien.
كنتمنى ان الدرس كان واضح. نتلاقى معكم ان شاء الله في درس قادم والى اللقاء.